بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون۔ صلوات۔ فرمان مصطفیٰ دا ہے جنت مولا سلامت آباد رہو۔ حسین صلوات پڑھو سوہݨے دے نام تے۔ یا حسین، اللهم صل على محمد وآل محمد۔ مولا حسین، تیرا شریک کوئی نہیں، تیری مثال کوئی نہیں، تینوں زوال کوئی نہیں۔ تئیں تاں نبی کریم نے حدیث دا ترجمہ کر رہیا، فرمان مصطفیٰ دا ہے جنت حسین۔ صلوات پڑھو مولا دے نام تے۔ اللهم صل على محمد وآل محمد۔ تے چایا ہے۔ او سانگ تے چایا مچا ہر پاسے کہرام اے۔ او میں یوسف لہیا سیداں دا علی اکبر۔ جی، یا حسین، میں نوکر ہاں۔ جی۔ اے حرامی آہدا میں ڄاݨ کے سانگ کوں تروڑ ݙتا، میکوں ملسی ڈھیر انعام۔ او ہک ڳالھ نہیں دے سر دے سانگے آ ڳئی اے لیلیٰ شام۔ یا حسین، نوکر۔ قاتل انعام توں رسدے پئن۔ مقتولاں دیاں دھیاں تے بھیݨاں چپ کر کے قطار اچ رسیاں پا کے ݙیہدیاں کھڑین۔ جیڑھے ویلے کمینہ انعام توں فارغ ہویا ہے، اللہ لعنت کرے شمر ذوالجوشن تے۔ اے حرامی دے انعام دا وارا ہے۔ چونکہ مکمل میں نہیں پڑھ سڳدا، ٹائم ٻہوں تھوڑا ہے۔ اے کمینہ انعام گھنݨ سامݨے آ کھڑا ہے۔ یزید ݙیکھ کے آہدے، شمر تیں کیڑھا ظلم کیتا ہے؟ کمینہ ݙیکھ کے آہدے، میں محمد دا پتر کٹھا ہے۔ اے حرامی اعلان کر کے آہدے، شمر دے ناویں رائے تے بصرے دی جاگیر منتقل کر ݙیو۔ جیلے رائے تے بصرے دی جاگیر دا نام آئے، شمر ٻئے پاسے منہ کر کے ٹر پیا ہے۔ کمینہ ݙیکھ کے آہدے، حرامی رس کیوں پیا ہیں؟ لعین ݙیکھ کے آہدے، کم ٻہوں وݙا کیتا، انعام ٻہوں تھوڑا ہے۔ اے آہدے، کوئی ظلم بیان تاں کر۔ اے لعین آہدے قتل شبیر توں او فارغ تھی کے لئی خیمیاں کوں میں بھائے، او میں چادراں لٹیاں ننگیاں بھیݨاں دیاں، ایندا عابد پتر گواہ ہے۔ یا حسین۔ جی۔ قتل شبیر توں فارغ تھی کے، او فارغ تھی کے لئی خیمیاں کوں میں بھائے، او میں چادراں لٹیاں ننگیاں بھیݨاں دیاں، ایندا عابد پتر۔ جی، یا حسین، میں نوکر۔ جی، جی۔ تے بے رحمی نال معصوماں دے در حائل میں آپ لہائے۔ او اے در ہنی شبیر دی دھی دے، تیݙی دھی رملہ کھڑی ٻاہر اے، میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ اللہ، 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 اللہ قوم الظالم۔